أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. يا رب العالمين، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقنا علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلا و رحمت برکت دلوانیا خدا لسر و توان به گلی گهدار و خواندوان و فقین هجا و برومت خدای دلوان و توان ده هر دو دنیا یانده که خوش و دلشاد بکه و بگه این تمراز وان خوشک و برومت گلی هوالان حمد و ثنا و شکرین به داویج رب عالم رابک و ام گهشتنا دست بکرنا کتابا بنای گلی هوالان کتابک پرتوکه کی گل لک نافداره ده علم صرفه دا شبونا کسی کو نو دست به زمان عربی علم عربی کرنه جبونا وان کتابکی گل لک بقیمت گل لک فرصت کی مزنه دوی قدر و قیمت ورزانین رند وره خواندن، رند وره گهداری کرن و وره جبر کرن. بله کتابا بنای کتابه که پر نافداره، پر مشهوره، لی نویسکاری وی، مؤلفی وی، نه دیاره، نه معلومه و نه کفشه. لی ام جرب عالم وی هیوید کنج یا ربی کیوی پرتو که نویساندیه وی کتاب نویساندیه و چکریه توی برحمه خوشا بکی تکدو امکایش بونه خواه بگرینی گوراوی بگرینی باغک جباغین جنت انشاءالله. امی دست به کتابا بنای بکن هازا کتاب البنای فی الصرفه اوا کتابا بنای ده علم صرفه دا ده رزمان عربی دا. بله جبونا هنبونا زمان عربی گلی حوالان رزمانی شرطه یعنی گرامر شرطه کسا که بخوازه رند جو قرآن پیروز فهم بکه رند جو فقه پیروز فهم بکه آنجی کتاب اندنه رند بزان به علوم اندنه رند آگاه دار به دوی گرامر یعنی رزمان عربی خوشک بزانه یعنی رزمان عربی بنگه تمله دوی اف تمل خوشک و راویتن چانکو تمل خانیه که دمک و خوشک و رند و سالم به آویتن آوا کرنا لسر وی تمل پر سالم چید به لیده ما تمل سالم نبه گلی حوالان خانه محکوم خرابونه ده. بسم الله الرحمن الرحیم بناو خدای دلوان دلوین. اعلم بزن به مخاطب گشتیه گلی حوالان کسی کو خوی عقل به خوی فهم به و کسی که دخوازه هیم ببد تب مخاطبه وی گوتنینه یعنی امر خاصه لخطاب عامه گلی هوالان بزن به ان ابواب التصریف محقق باب صرفه وزن ده علم صرفه دا 35 بابا سهو 5 بابا 5 5 30 بابا 35 بابا گلی هوالان 6 منها للثلاثي المجرد 6 منها جوان سهبين جان للثلاثي المجرد جبونا ثلاثي مجرده يعني جو سهبين جان قالي هوالان 6 حبيبي ثلاثي مجرده ثلاثي مجرد يعني او فعل كسي حرفين اصلوان ومجرد يعني حروف زيدات ذاتن هاتنا ريتكرن جي حروف زوائد جي حروف زيادة ثلاث أصلين. الباب الأول باب يكمين باب أول فعل يفعل موزونه نصر ينصر باب يكمين فعل يفعل فعل ماضي يفعل مضارع اوی کو بری هاتیه کشاندن ده مینا کامده موزونه یعنی اوی بری هاتیه کشاندن افعل يفعل شهینه گلی هوالان امد کارین گلک فعلان
لبری بکشینن لی ده میناک آمده ارنک آمده نصره ینصرو هاتیه کشاندن مرد دکاره فعل دنجی لسر قیاس بکه مثلا دخل يدخل دخل فعل يدخل يفعل لها نصر فعل ينصر يفعل يعني نونه قال اولا خدا بر فایه صاد خدا بر عینه ریجی خدا بر لامه جنونه را تی گوتن فاعل فعل صاد را عین الفعل ری لا تی گوتن لام الفعل نصر فعل ماضیه ينصر جی فعل مضارعه امی ها بکرتایی بشین قال اولا ام زیدنا که نکرویاوی فرهی ام ناشن داکو لسر خواندوان نو گران نبه صویک ببه نصره معنایش خواه امثیلی ده هات بگوتن گلی حوالا نصره مرکان آماده یعنی مرکه کی نه آماده ده مبوری ده آلیکاری گریه ینصرو مرکه کی نه آماده نها آن ده مبیده ده آلیکاری بگه و علامته نشان وی بابه چیه امه وی بابه چان بزانن علامت وی چیه نشان وی چیه اوه گلی حوالان ان یکون عین فعله مفتوحا فی الماضی ان یکون ببه عین فعلی عین الفعلاوی مثلا نصره ده عین الفعل کی جانه گلی حوالان صاده نين فاعل فعل صاد عين الفعل ر لام الفعل افيش بير ناكن قال لي هوالان اي اول خدت بر في اي دو يمين خدت بر عين اي سياميش خدت بر لامه حروف اصلي ده نشاني او كود ماضي ده عين الفعل مفتوح به اوا عين الفعل كو ماضي كي جانا نصريات ده شي قال لي هوالان مفتوحه كو صاده ومضموما في المضارع ده مضارع ده جي مضمومه قال لي هوالان ينصروه دا ديسانجي عين فعل ساته ويا حرفا مضارع قال هوانا اويلي ناكن جنونه دست بكن نون فاعل فعل صاد عين الفعل ريجي لام الفعل اوا دمينا كما دا قال هوالان عين الفعل ماضي دا مفتوحه دو مضارع دا جي مضمومه وبناؤه بناء في بابه يعني تشكرنا فيش بنا چيه للتعدية غالبا پرانیش بونا متعدیه ده زمان کردی یا نوجان ده گلی هوالان تعدیه را گرگوهستی گوتن یعنی اوی کو او فعل جفاعل درباس بویه چوه بال مفعول و بال برسر و گلی هوالان وقد يكون لازما جارنا لازمیش دبه یعنی پرانی متعدیه لجار جارناش لازمی دبه گلی هوالان مثال المتعدي ميناك متعدية نحو نصر زيد عمرا نصر زيد زيد آلیکاری کر آلیکاریا کی کر عمرا زيد آلیکاریا عمره کر نه متعدیه گلی اولا یعنی زيد او فعل آلیکرنه درباز بال عمره و بویه جراته گوتن متعدی یعنی درباز بویه و مثال لازم میناکا کو لازمیه یعنی کو توی دامایه جوی درباس نبیه نحو خرج زیدون زید درکتیه او درکتند زیده دامایه گلی هوالان زیده درباس بال یکی ده نوه نبیه ایجاد خواهی بنای گلی هوالان تعریف ها متعدی و لازمیه بکه که متعدی چیه لازمی چیه المتعدي هو متعدي چیه ما فعلك وصنكو يتجاوز در باست به فعل الفاعل فعل فاعله فاعل ها زیده گلی اولا فعلای کو چیه نصره آلی کرنه فعلای آن فعلای فرق ناکه یعنی او آلی کرنه زیده در باست بیه بال کی و الى المفعول به بال مفعول به و گلی اولا مفعول به کو عمره یعنی آلی کرنا زیده ده زیده دا نمایه زیده در باز بال عمره و بویه واللازم فعل لازمی هو فعل لازمی کی جانه ما لم يتجاوز فعل الفاعل الى المفعول به فعل لازمی کی جانه او کو در باز نبویه فعل فاعله بال مفعول به و یعنی فعل زیده در باز بال یکی دنه و نبیه بال مفعول بیه و نبیه بل وقع فی نفسه بلکه ده نفسه خدا چی بویه یعنی جوی در باز نبیه توی دامایه مثل خرج زیدون دمهاتا گوتن یعنی زید درکتیه نگو زیده یکی در خستیه
زید بخوا درکتیه بل وقع فی نفسه ده نفسوی بخوا در چی بویه لگر با تا گوتن اخرج زیدون یعنی زیده در خستیه دبی متعدی لیو صناحت یا گوتن چه تی گوتن گلی حوالا خرج زیدون زید درکتیه یعنی او درکتن ده زیده دامایه جه زیده در باز بال مفعول بهی و نبیه ام گشنا باب دیامین گلی حوالان الباب الثاني فعل يفعلو موزونه ضرب يضربو باب دیامین فعل یفعلوه باب یکمی که جنبی فعل یفعلو بی اوا فعل یفعلو فرق وان چه گلی اولا تن مدارع دا عین الفعل زیره بلا بالوا بکشاندن حمید تشتیوان یکه تن مدارع دا عین الفعل من مكسوره گلی اولا موزونه ضرب يضربو ضرب فعل يضربو يفعلو يعني داد خدا بر فعل اولان جداتی را توی گوتن فعل فعل ری خدا بر عینه ری را توی گوتن عین الفعل بایش خدا بر لامش بای را توی گوتن لام الفعل یضربوش عین وسا گلی اولان ایش خدا بر یفعلوه یا خدا بر یای گلی اولان شقا یا حرف مضارع اونای حساب کرن داد خدا بر فعل ری خدا بر عینه بیج خدا بر لامه ضرب فعل ماضی گلی حوالان معنوی مرککی نآماده دما بوریدا لیدایه یضربو مرککی نآماده یعنی مرککی غائب نها آن دما بیدا دلی بده و علامته نشان وی بابه نشان باب دیامین اوه گلی حوالان ان یکون عین فعلی کو عین فعلاوی دبه جی مفتوحا دبه مفتوح في الماضي ماضي دا عین الفعل ما گلی حوالان مفتوح دبه اوا لفر عین فعل کی جانا ريه دا را اوا مفتوحه و مكسورا في الغابر ده مضارع داجی مكسور دبه غابر مضارع راتی گوتن گلی حوالان اوا یضربو آن یفعیل لو عین الفعل ما چه گلی حوالان زیره و بناء چکرنا وی بابه ایدا وکا باب اول للتعدیه غالبا اوجی عین وکا باب اول باب فعل یفعلوه غالب یعنی پرانی زحفایش بنا متعدیه و قد یکونو لازما جارنا لازمی جد به جاران نکو پر يعني هندك جاران لازم يجي دبه مثال المتعدي مناك متعدي نحو ضرب زيد عمرا زيدي لعمره خست زيدي لعمره دا اول دانا زيدي جلي هوالان در باز بال كي وبيه بال مفعول وبيه يعني بزمان نوجن كوارب كارانين لكرا كرياره يعني فعل فاعله در باز بال برسر وبيه كو مفعوله برسرش مفعول راته گوتن و مثال اللازم مناك لازميه نحو جلسه زيد زید رونشتیه لور لیکر یعنی فعل جلسه کریار فعال چی زیده او رونشتاندن گلی حوالان ده زیده دا مایه جه زیده در باز بال یکی دنه نبیه نکو زیده یکی دا رونشتاندن زید بخواه رونشتیه بله گلی حوالان ام ای رو گشتنه دویا درس خواه خدای تعالی توفیق و بده خدای تعالی علمکی به عمل دیگه اخلاصی پاراوه بکه امانت خدا بن بمینند خیر و خوشیه ده انشاءالله